کوئٹہ ءِ دمگ جناح سٹی نالے ءَ پولیس ءُ منشیات فروشانی نیام ءَ مقابلہ۔ پولیس مقابلہ ءِ نیام ءَ ہشت منشیات فروش کشگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ منشیات ءِ اڈہ ہم مسمار کنگ بوتگ ءُ منشیات فروش ءِ اڈہ ہم مزنیں کساسے سلاہ دست کپتگ۔ کوئٹہ ءِ دمگ مکانگی روڈ ءَ بیکری ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ بمب ارش ءِ آسر ءَ چکے ءَ ہوار ہفت مردم ٹپی بوتگ۔ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ منچر جھیل ءِ ہار ءِ جاور سنگین بوتگ ءُ آپ ءِ دباؤ ءِ سبب ءَ زیرو پوائنٹ ءِ سر 50 فٹ ءِ پراہیں تراکے مان اتکگ۔ پنچ میتگ آپ ءَ گپتگ ءُ مزن وزیر سندھ آبائی یونین کونسل واہڑ ہم آپ پترتگ۔ آپ ءِ پترگ ءِ سبب ءَ 160,000 ءَ گیش آبادی اثرمند بوتگ۔ جھیل ءَ دو کٹ جنگ بوتگ، اشی ءَ ابید آپ ءِ سطح کم نہ بوتگ۔ سیون ایئرپورٹ ءِ رن وے ہم آپ ءَ گپتگ۔ تیوگیں ملک ءَ ہار ءِ تباہ کاری برجاہ اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 18 مردم ہار ءِ سبب ءَ بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 1343 ءَ سر بوتگ۔ 560,789 لوگ سرجم ءَ تباہ بوتگ اَنت۔ 6579 کلومیٹر داں تاوان سر بوتگ۔ این ڈی ایم اے ءِ ردا 12,000 ءَ گیش مردم ٹپی بوتگ اَنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 260 مردم بیران بوتگ۔ ابھی غریب عوام اس لیے پریشان ہے کہ وہ پہلے جو ہے 40 روپیہ کا ٹماٹر خریدتا تھا، ابھی 180، 200 روپیہ کا خرید رہے۔ تو اس وجہ سے سارا عوام پریشان ہے کہ ایک چیز پہلے 40 کا تھا، ابھی 200، 250 تک پہنچ گیا۔ سارا چیزیں اسی طرح ہو گیا۔ پیاز کا بوری جو ہے پہلے 1100 روپیہ کا تھا، ابھی 3000، 4000 تک اس کا پیاز کا بوری پڑ گیا۔ پہلے جو ہے توم، ادرک، لہسن ہے وغیرہ جو ہے نا، 80 روپیہ پاؤ تھا، 60 روپیہ پاؤ تھا، ابھی 150 روپیہ ہر چیز کی جو ہے مہنگائی اتنا بڑھ گیا۔ کوئٹہ ءَ ہار ءِ سبب ءَ راہانی بند بوگ ءِ سبب ءَ سبزیانی نہاد ءَ پنچ گنا گیشی بوتگ۔ سبزیانی نہاد ءِ گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت ءُ ہمک نہادی ءِ سبزیانی نہاد آسمان ءِ سرا۔ ابھی ہم لوگ مجبور ہے، سمجھ گئے، نہ سبزی کھا سکتے ہیں، نہ مرغی کھا سکتے ہیں۔ اگر سبزی کو پوچھو، سمجھ گئے، تو کہتے ہیں پنجاب میں جو ہے سارے سبزی کو جو ہے بارش نے لے گیا ہے۔ مرغی آج کل یہ آپ کو جو ہے تقریباً 500 اور 580 روپے کلو چل رہے ہیں۔ کوئٹہ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ آرت، لین ءُ گیس ءِ تنگی ءَ پد نوں ککڑ ءِ نہاد ءَ گیشی بندات بوتگ۔ پیسرا ککڑ سیرے 300 کلدار بوتگ، نوں 580 ءَ داں 600 کلدار بہا بوگ ءَ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اکتوبر ءَ گران نہادی ءِ تہا کمی کئیت، لین ءِ بلانی تہا ہم کمی کئیت۔ اے سال ءَ 21 ارب ڈالر ءِ وام دئیگی اِنت۔ ملک ءَ چہ دیوالیہ بوگ ءَ رکینگ ءِ واستہ مشکلیں فیصلہ کتگ۔ ما ہما وہد ءَ سرکار ءَ اتکگیں، ما زانتگ کہ مارا مشکلیں فیصلہ کنگی اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ زالبولیں جج زیبا چوہدری ءَ بیہار دئیگ ءِ معاملہ ءَ عمران خان اسلام آباد ہائی کورٹ ءَ نوکیں نبشتہی پسہ جم کنائینتگ۔ زالبولیں جج زیبا چوہدری ءِ بابت ءَ گوشگ بوتگیں لبزانی سرا پی ٹی I chairman Imran خان ءَ افسوس درشان کتگ۔ عمران خان ءَ شوکاز نوٹس ءِ پسہ ءَ گوشتگ کہ آمید گس ءَ 19 تاکدیمی ہمگرنچی پسہ جم دئیگ بوتگ۔ لاہور ءَ اسپیشل کورٹ سینٹرل ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ بری کنگ ءِ درخواست ءِ سرا ایف آئی اے ءَ 17 ستمبر ءَ ایف آئی اے ءَ چہ 17 ستمبر ءَ پسہ طلب کتگ۔ ایف آئی اے ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ ءِ نیام ءَ شہباز شریف، سلیمان شہباز ءُ حمزہ شہباز ءِ وکیل امجد پرویز آمید گس ءَ گوشتگ کہ ہار ءِ جاور ہال ءِ سبب ءَ مزن وزیر ءُ حمزہ شہباز آمید گس ءَ پیش نہ بوتگ۔ جج ءَ جست کتگ کہ مزن وزیر ءَ 10 منٹ ءِ واستہ ہم آمید گس ءَ پیش بوت نہ کنت۔ بلوچستان ءِ جتائیں ضلعاں دل ءُ لاپ ءِ 2366 کیس رپورٹ بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی ءِ ردا اے کیس بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں رپورٹ بوتگ اَنت۔ زانگ بہ بیت، ہور ءُ ہار ءَ پد بلوچستان ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ کچ ءِ تہا گیشی آیان اِنت۔ ایتیمی آں، ما چار چک پالغاں، ما بجے ٹائم یا شے دنے، ما شی کوٹو کپتگاں، شا واگیندیاں تیش۔ تی مئے بجے شیاں شے نے، سرکار ءَ دے ٹاٹے داثا تی ہچ چیز نہ سی، نہ امداد کی نہ چیے۔ ما روش ہمیشہ مزدوریا کنگو، مئے بجے ورغا دے شے دنے کہ ما وروچے۔ مزدوریا کنو کسی مڈیا کشوں۔ چیے شاید مئے ہمتا کنی خیالا کنی۔ کوہلو ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ سرجمیں لوگ تباہ بوتگ۔ اے لوگ 13 سالی محمد اشرف ءِ بوتگ کہ آ وتی سئے گوار ءُ مات ءُ یکے کفیلے۔ آئی ءِ گوشگ ایں کہ منی لوگ کپتگ، ما ڈن ءِ سر ءَ ایں، ما وتی درستیں زر ہمے لوگ ءِ سر ءَ ہرچ کتگ ءَ، بلے ہار ءَ وتی ارجان جتگ ءَ۔ ہور ءُ ہار ءَ پد کوئٹہ ءِ ریلوے نظام درگون درگان بوتگ، وہد ءِ ہمراہی ءَ ریلوے ٹریکس بحال کنگ بوگ ءَ اَنت۔ چمن ءَ چہ کوئٹہ ریلوے ٹریک ہم بحال کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، دیوان ءَ عمران خان ءِ نیمگ ءَ داتگیں توہین آمیز بیانانی سرا لائحہ عمل اختیار کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ تہی کارانی وزارت ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ قانونی کاروائی ءِ سرا بریفنگ داتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءِ سلاہ بندیں فوج ءَ گوں مہلوک ءِ سیادی ہلاس کنوک پاکستان ءِ دوست بوت نہ کناں۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ مئے آجوئی ءُ ایمنی ءِ شہیدانی بے دروریں قربانی ءِ برورد ءَ، شہیدانی بے دروریں قربانی ءِ سبب ءَ مئے بیرک ءِ سربرزیں۔ راج مئے بامرادی سہریں سلام پیش کنیں۔ 6 ستمبر پاکستان ءِ فوج ءِ بہادری ءِ مزنیں درورے۔ الیکشن کمیشن ءَ ممنوعہ فنڈنگ کیس ءِ پسہ جم کنائینگ ءِ واستہ پی ٹی I ءَ گڈی موہ داتگ۔ چیف الیکشن کمشنر ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ پی ٹی I ءَ اے کیس ہم 8 سال چلائینگ لوٹیت۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ ممنوعہ فنڈنگ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل شاہ خاور 4 ہفتگ ءَ کیس ءِ دیم ءَ معطل داتگ۔ سیون شریف ءِ منچل جھیل ءِ زیرو پوائنٹ ایم این وی ڈرینج بند ءُ 50 فٹ ءِ تراک مان اتکگ۔ منچل جھیل ءِ آپ 26 آر ایل ءَ چہ گیش بوتگ، حفاظتی بند ءِ آپ ءِ زور گیش بوتگ، چریشی سبب ءَ تراک مان اتکگ۔ حب ءِ دمگ ساکران ءَ کور ءَ کپتگیں دگہ لاشے دست کپتگ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ حب کور ءَ دومی لاشے دست کپتگ۔ ایدی بنشون ءِ ردا دوئیں مردمانی لاش کشگ بوتگ اَنت۔ لاڑکانہ ءَ استیں ہورانی سبب ءَ بلاول بھٹو زرداری ءِ گچینکاری حلقہ روتو ڈیرو ءِ جتائیں یونین کونسل ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامانی جاوراں گوں ڈن ءِ سر ءَ کپتگ ءُ بدیں زند گوازینگ ءَ لاچار۔ سانگڑ ءِ نزیک ءَ دمگ ءَ نکاسی ءِ آپ ءِ جیڑہ ءِ سر ءَ سدانی حساب ءَ مہلوک زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ نکاسی ءِ آپ ءِ نظام ءِ جوان نہ بوگ ءِ سبب ءَ دمگ ہار بوتگ۔ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ شہداد کوٹ ءِ ریلیف کیمپ ءَ جان سلامتی تاوان دئیوکیں بت ءِ بہر ءُ بانگ کنگ ءِ ہلاف ءَ اثرمنداں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کمبر ءَ چہ شہداد کوٹ ءَ سر بوؤکیں بٹ 2 روچ ءَ پد مارا دئیگ باں۔ اے سڑتگیں بٹانی ورگ ءِ سبب ءَ بازیں اثرمنداں ءَ نادراہی ءِ گور جتگ۔ جیکب آباد ءِ دمگ جعفر آباد ءِ محلہ ءِ یک گسے دیوال ءِ کپگ ءِ سبب ءَ یکے کہول ءِ ہفت مردم ٹپی بوتگ ءُ دو ٹپیانی جاور نگیگ ءَ۔ ٹپی دمگ ءِ مردماں وتی کمک ءَ وت کشتگ اَنت۔